قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا ولا تقتلوا أولادكم من إملاق نحن نرزقكم وإياهم ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ذلكم وصاكم به لعلكم تعقلون۔ بگوش کہ بیایت من گوش دارائیناں شمارا ہما چیزا کہ حرام کتگ شمئے پروردگارا شمئے سرا، اے کہ ہچ کسا شما گوں آئی شریدار جوڑ مکنیت و گوں مات و پتاں نیکی بکنیت و مکشیت وتی چکاں تنگدستی سوبا، ما ایں کہ شمارا روزی دییں و آیاں، و نزیکا مروت بے حیائیں کارانی ہما چیزے کہ درائینت و چاہیا و ہما کہ چیریں، و مکشت ہما جانا کہ اللہ حرام کتگ بلے گوں انصافا، اے چیزے شمارا اللہ حکم داتگ تاکہ شما بفہمت۔ چو کہ شرک چہ دراہیں گناہاں مستریں، پمشا اولا ہمئی نام گرگ بیت۔ انچو کہ لقمان علیہ السلام وتی چکا سوج و پنت کت و گوشت کہ یا بنی لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم۔ اے منی چک، گوں اللہ شریدار جوڑ مکن، بے شک شرک مزنیں ظلمے۔ سورۃ لقمان 13۔ و فرمانے، انه من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنۃ ومأواہ النار۔ ہر کسا کہ گوں اللہ شریدار جوڑ کت، بزاں اللہ پہ آئی بہشت حرام کتگ و آئی جاگہ دوزہ آس انت۔ سورۃ المائدہ 72۔ و فرمان انت، ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء۔ بے شک اللہ نہ بخشیت اے کہ گوں آئی شریدار جوڑ کنگ بہ بی و بخشیت بید اشیا ہر کسا کہ بلوٹی۔ سورۃ النساء 48۔ چہ اللہ پاک توحید ء رند گوں مات و پتاں نیکی کنگ ء بیان آئی اہمیت و شان ء نیمگ ء رہشونی کنت۔ چہ عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ ء روایتیں کہ من واجہ صلی اللہ علیہ وسلم ء جست کت کہ کجام عمل اللہ ء دوستریں؟ واجہ ء فرمان کت، نماز آئی وہد ء سرا وانگ۔ پدا من جست کت کہ گڑا کجامیں؟ واجہ ء فرمان کت کہ گوں مات و پتاں نیکی کنگ۔ پدا من جست کت کہ گڑا کجامیں؟ واجہ ء فرمان کت کہ اللہ ء راہ ء جہاد کنگ۔ صحیح بخاری، کتاب مواقیت الصلاۃ، باب فضل الصلاۃ لوقتها۔ ہنچو کہ دگہ جاگہے فرمان انت، ولا تقتلوا اولادکم خشیۃ املاق نحن نرزقهم وایاکم ان قتلهم کان خطئا کبیرا، کہ وتی چکاں مکشت وار بیگ ء ترسا، ما ایں کہ آیاں روزیگ دییں و شمارا ہوں، بے شک آیانی کشگ مزنیں گناہے۔ سورت بنی اسرائیل 31۔ عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ بیان کنت کہ من واجہ صلی اللہ علیہ وسلم ء جست کت، اے اللہ ء رسول، کجام گناہ مستریں؟ واجہ صلی اللہ علیہ وسلم ء فرمان کت، اے کہ تو گوں اللہ ء شریدارے و ہمسرے جوڑ بکنئے، حالانکہ ترا اللہ ء جوڑ کتگ۔ من جست کت، پدا کجام مستریں؟ واجہ ء فرمان کت، اے کہ تو وتی چکا بکشئے، چہ ہمے ترسا کہ آ گوں تو نان وا۔ من گوشت، پدا کجام مستریں؟ واجہ ء فرمان کت، اے کہ تو گوں وتی ہمساہگ ء جنین ء بدکاری بکنئے۔ صحیح البخاری، کتاب الادب، باب قتل الولد خشیۃ ان یأکل معہ۔ مرچاں خاندانی منصوبہ بندی کہ شنگ انت، آئی نیمگ ء توار جنوکانی گوشگ ہمش انت کہ چہ بازیں چک ء آرگ ء معیشت سرا گرانی کئے و آیانی رودینگ گران بی۔ قرآن ء اے آیت و پیغمبر ء اے حدیث اشیا نہ مننت، اشیا ردا کننت کہ چکانی کشگ پہ اے ترسا کہ معیشت سرا ڈل بنت، یک بے حقیقتیں ہبرے و مزنیں گناہے۔ اے جائز نہ انت، پرچا کہ اشانی روزیگ ء و رودینگ ء ذمہ داری اللہ ء زرتگ۔ اللہ کس ء بے روزی نہ کنت۔ شیخ سعدی رحمہ اللہ یک لطیفہ ء ذکر کنت کہ یک مردمے ء چکے بیت، چک ء دنتان رستاں، گڑا پت چہ چک ء دنتانانی ردگ ء پریشان بیت۔ جنین ء گوشت، تو پرچا پریشان ئے؟ پت ء گوشت کہ اشی دنتان رستگاں، نی اے نان لوٹی۔ چک ء مات ء گوشت کہ تو پریشان مہ بی، آئی ء کہ اشی ء دنتان داتگ، آئی ء روزی ہوں داں۔ حقیقت ء اگاں چارگ بہ بی، گڑا شر سمجھا کیت کہ معیشت ء نہ پجگ ء اصل سبب آبادی بازی نہ انت، بلکہ وسائلانی غیر منصفانہ تقسیم انت۔ اگاں اسلامی نظام معیشت زیرگ بہ بی، گڑا دنیا ء ہچ غریب پہ شدا بزگ نہ بی۔ دنیا ء تہا ہنی وسائل سک باز انت، بلے آ چیزے مردمانی دستا انت و چہ اودا در نیاینت۔ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ بیان کنت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ء فرمان کت، جائز نہ انت ہچ مسلمانے ءِ کشگ کہ آ ہمے گواہی ءَ دنت کہ بید اللہ ءَ دگہ معبود برحق نیست و من بزاں محمد اللہ ءِ رسول آں، بید سے سبب ءَ۔ سیر کتگیں بدکاریں جنین و مردین ءِ کشگ جائز انت، مردم ءِ بیرا مردم ءِ کشگ جائز انت و مرتد ءِ کہ آ دین اسلام ءَ ویل بکنت۔ صحیح البخاری۔ ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده وأوفوا الكيل والميزان بالقسط لا نكلف نفسا إلا وسعها وإذا قلتم فاعدلوا ولو كان ذا قربى وبعهد الله أوفوا ذلكم وصاكم به لعلكم تذكرون۔ و نزیکا مروت چورہ ءِ مال ءِ، بلے پہ ہنچیں رہبندے ءَ کہ آ جوانتر انت، داں ہما وہدا کہ آ سر بہ بیت وتی جوانی ءَ، و پورہ بکنت کش و کیل ءَ گوں انصاف ءَ، ما تکلیف نہ دئیں ہچ کس ءَ، بلے کدے ہمائی ءِ وس ءَ۔ ہمے کہ شما ہبرے کنت، گڑا انصاف بکنت، ترے آ وتی نزیکینے بہ بی، و اللہ ءِ قول و قرار ءَ سرجم بکنت۔ اے چیز ءَ شمارا اللہ ءَ حکم داتگ تاکہ شما سوج و پنت بزیرت۔ بزاں ہما کہ چورہ و یتیمانی کماش انت، آئی ءَ باید انت کہ اشانی مالانی نگہداری ءَ بکنت، تاں ہما وہدا کہ آ وتی نیک و بدا بزاناں، گڑا آیانی مال آیانی دستا دیگ بباں۔ چورہ و یتیمانی مال ءِ ورگ سک ناجائز انت۔ اللہ پاک فرمائنی: إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا۔ بے شک ہما کہ یتیمانی مالاں ناحق ءَ ورنت، آ بزاں وتی لاپاں آس مان چننت۔ دیر نہ بیت کہ آ برمشوکیں آسا مان دینت۔ سورۃ النساء، 10 نمبر آیت۔ اے حکمانی بیان کنگا رند، اشی بیان کنگ کہ ما ہچ کسا چہ آئی ءِ وسا گیشتر بار پر نہ بندیں، ہمے نیمگا آگاہی دنت کہ اے داتگیں حکم چشیں نہ انت کہ شما اشانی سرا عمل کت مکنے، پمیشا اشانی سرا عمل کنگ ءِ کوششا بکنے کہ شمئے دنیا و آخرت وش بباں۔ بزاں آئی ءِ حکماں بزیرت و چہ آئی ءِ منع کتگیں چیزاں وتا دیر بدارت۔ وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون۔ و بے شک اے منی راہ انت تچکیں، نی ہمش سرا بروئے۔ و مروت پہ اے دگہ راہاں کہ شمارا دیرہ کننت چہ آئی راہا۔ اے چیز شمارا اللہ حکم داتگ تاکہ شما ببچت چہ چوٹیں راہاں۔ جابر بن عبداللہ رضی اللہ عنہ گوشیت کہ ما واجہ رسول صلی اللہ علیہ وسلم گورا نشتگتیں، واجہ یک لکیرے کشت و دو لکیر آئی راستیں گورا کشت و دو آئی چپیں گورا۔ پدا وتی دست توکی لکیر سرا ایر کت و درائینتی کہ اے توکی اللہ راہ ایں۔ پدا واجہ ہمے آیت ونت کہ وأن هذا صراطي مستقيما فاتبعوه، سنن ابن ماجہ۔ شیخ البانی رحمہ اللہ اے حدیث صحیح گوشتگ۔ اے تچکیں راہ قرآن و حدیث رندگیری کنگ نامیں۔ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة رسوله، کہ من شمئے تہا دو چیز ویل کنگ و روگایاں، شما ہچبر گار نہ بیت چہ تچکیں راہا، داں اشاں گوں ترندیا بدارت۔ آ اللہ کتاب و پیغمبر حدیث انت۔ موطا مالک۔ اے روایت بلے کہ مرسل انت، بلے اشی شاہد ہما روایت انت کہ امام حاکم وتی مستدرک کتاب العلم تہا چہ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما نقل کتگ۔ اشی سند علامہ البانی رحمہ اللہ مشکات حاشیہ تہا حسن گوشتگ۔ بچار مشکات المصابیح، کتاب الایمان، باب الاعتصام بالکتاب والسنہ گوں البانی تحقیقا۔ باید انت کہ مسلمان فرقہ بندی ء ویل بکننت و دراہ قرآن و حدیث سرا یکجاہ بباں۔ قرآن و حدیث ویل کنگ و آدگہ مذہبانی رندا کپگ گمراہی۔ اللہ پاک فرمان کن: فماذا بعد الحق إلا الضلال، کہ حقا پد بید گمراہی ء دگہ ہچ نیست۔ سورت یونس، آیت 32۔